مڑاداریں واجہاں، بانکیں گواراں۔ ڈاکٹر عزیز صاحب کیا، آئی فکر و فلسفہ چیا، آئی چے وڑیں زندے گوازینت و مئے شمئے واسطہ آئی فکر و فلسفہ ءَ چی ما چی دربرت کنیں؟ چونائی ءَ مئے وڑیں چاگردے ءَ یک مردمے کہ وفات کاں، مریت، گڑا مئے وڑیں پدمنتگیں و روایتی ئیں سوسائٹی چاگرد آئی ءَ کم کم ءَ بیال کن۔ لہتے ماہ، لہتے سالاں چی رند پدا روٹین زندگی مردم کاینت۔ بلے دومی نیمگا ہما چاگرد کہ آ علم اودا ارزشتے داری، اودا انچو کہ کے بی صاحب ءَ گو سوال ارزشتے داری، اودا ریسرچ و تحقیق ءِ اہمیت استیں، اودا سائنسدان، پولیٹیکل سائنٹسٹ، ادیب، فلاسفر، اشانی اہمیت، جو چاگردی جہدکار، اشانی اگاں اہمیت استیں، گڑا آ وتی ہمے کارست، ہمے کریکٹر، ہمے انساناں زند ءِ توکا ہم اور مرگ ءَ چی رند آیانی سرا ریسرچ کناں، تحقیق کناں کہ ایشی فلسفہ، فکر چی بیتا اور آئی امپیکٹ مئے سوسائٹی ءِ سرا چی کپتا۔ لہتے و انچیں فلاسفر اور رائٹر بیتگاں، راجدپتر ءَ گوستگاں، ادا وانوکیں مردم زاناں کہ آ مرگ ءَ چی رند آیانی اصل فلسفہ اور تعلیم دیما اتکگاں۔ آیانی توکا فریڈرک نتشے یک فلاسفرے جرمنی ءِ، آئی ءِ زند ءِ توکا بازیں چیزے لکھے تو چی کو کتاب لکھے، لیکن آئی ءِ مرگ ءَ چی رند اصل زانگ بیت کہ آ کئیں۔ پدا جرمنی ءَ انچو گوشاں ہٹلر ءَ پدا ہما سپرمین والا آئی ءِ فلاسفی زرتا و جنگ عظیم اول و دوم ءَ شتا، آئی ءِ فریڈرک نتشے ہما سپرمین والا آئیڈیا زرتا اور پدا جنگ ءَ شتا کہ ما سپیریئر آں۔ اینی ہاؤ، سو من ای عرض کنگ آیاں کہ مئے سوسائٹی ءَ، مئے چاگرداں ڈاکٹر عزیز صاحب ءِ وڑیں مردمے کہ آ سیاست ءَ ہم کنٹریبیوٹ کن، علم و ادب ءَ ہم کنٹریبیوٹ کن، وانگ و زانگ ءَ ہم یک، آئی یک سکیں مزنیں بہرے گون بی گون۔ آئی ءِ سرا بایدیں ما چونائی ءَ کہ ایشی سرا گپ بہ بی، آئی ءِ فکر و فلسفہ چی ایں۔ من ناصر ءِ گپاں کمے دیما براں، ہمودا کہ ناصر یل داتاں وتی گپ۔ ڈاکٹر صاحب بنیادی صورت ءَ بالکل ما سیکنڈ کناں ناصر ءِ گپ ءَ، آ یک نظریاتی و سیاسی کمیٹڈیں مردمے ءَ، بلے آئیڈیالوجیکل مردمے ءَ۔ انچو کہ ناصر ءَ گوشت کہ آ دور ءَ کہ دنیا دو حصے آیا اور کالونی کہ دنیا ءَ است اتاں، آ نظام پرشان بیتاں۔ ٹھیک ہے، یونائیٹڈ نیشن آت، پدا گڑا سوویت یونین 1917 انقلاب ساری ءَ بیتگا، پدا آئی ءَ چہ رند اے سوشلزم ءَ، کمیونزم ءَ، مارکس ءِ فلسفہ ءَ کہ آئی ءِ حوالہ واجہ الہی بخش صاحب ءَ ہم یک دو دا، دنیا ءِ ہما گیشتریں ملک متاثر کتاں کہ آ کالونی اتاں و ہما قوم کہ آ مظلوم قوم اتاں و آ مزنیں طاقتانی کالونی اتاں، آ اودا مارکس ءِ فلسفہ کہ آئی ءَ گوشتگ دنیا کے مزدور ہو ایک ہو جاؤ، سرمایہ دارانی خلاف ءَ فیکٹری ءِ ہرچی مزنیں مالکاں آیانی خلاف ءَ جنگ کنیں، انقلاب کاریں۔ تو ڈاکٹر صاحب بنیادی صورت ءَ مارکس ءِ و لیفٹ ءِ ہمے سوچ ءِ مردم، من وتی کہ ہمینچو کہ منی آئی ءَ گوں نند و پاد ءَ گوں گپ و رپ کہ بیتگ ءَ۔ گڑا 91 ءَ کہ سوویت یونین کولیپس کن، نی کمو دیما کائیں۔ سوویت یونین پروشی و ہما نظریاتی کہ ہیڈ کوارٹر ءَ لیفٹسٹانی، مارکسٹانی، سوشلسٹانی آ پروشت درت۔ دنیا ءِ توکا مارکسٹ اور کمیونسٹ آئیڈیا ءِ مردم آ، انچو کہ ناصر ءَ گوشت، مرچی باندا سوشل ڈیموکریٹ گوشاں وتارا، آ گوشاں انقلاب منقلاب نی دور ءَ نہ، بلکہ ما جمہوری طریقہ ءَ بیائیں کمے اور لہتے چیز کہ ہستیں اسٹیٹ ءِ، ریاست ءِ دستا بہ بیتیں تاکہ آ صحت، تعلیم اور سوشل سیکیورٹی ءِ لہتے کاراں اسٹیٹ وتی دستا بزیریت۔ بلے آئی ءِ ہمراہ ہمراہی ءَ کیپیٹلزم ہم بہ بی، فری مارکیٹ اکانومی ہم بہ بی گوں۔ ہمے دوران ءَ پروفیسر فوکویامہ یک کتابے لکھے 91 کہ سوویت یونین ختم بی، جرمنی پدا ہور باں، the end of history. فوکویامہ گوشی کہ بنی آدم ءِ آخری منزل نی اتکا رستا، that is liberal democracy. اے شکست ایں سوشلزم ءِ، کمیونزم ءِ اور مارکس ءِ فلسفہ ءِ کہ دنیا ءِ توکا آخری نظام کمیونزم کئیت ایں، اودا کلاس لیس سوسائٹی بی، اسٹیٹ لیس سوسائٹی بی، ریاست نہ بی اور کلاس نہ باں، درستیں انسان برابر باں۔ اے فلسفہ مارکس ءِ فیل بیتا۔ پروفیسر فوکویاما گوشی، او نی لبرل ڈیموکریسی ءِ فتح ایں، پرچہ کہ سوشلزم ءِ توکا سوویت یونین ءَ ما دیتا، اودا جمہوریت نہ بیتا، اودا فریڈم آف ایکسپریشن نہ بیتا، اسٹالن ءَ مردم کشتگاں کیا، چو کہ دگہ ڈکٹیٹر کناں ہمے وڑا، ایشیا ہم کتا گوں ہمے وڑا، جمہوریت نہ بیتا۔ فریڈم آف ایکسپریشن نہ بیتا، انڈیویجول کہ رائٹس ہستاں مرچی یورپ اور امریکہ ءِ توکا مردماں دئیگ بیتگاں، ویسٹرن یورپ اور امریکہ ءِ توکا آ سوویت ریاست ءَ نہ رستگاں مردماں۔ زور زبردستی مردم کہ ہستیں وتی فلسفہ و سیاست ءِ منینگ ءِ نیمگ ءَ برگ بیتا، ہر کس ءَ نہ کتا گڑا آئی ءِ سر تن سے جدا کتا۔ تو لہذا پروفیسر فوکویاما گوشی آ فیل بیتا اور اے فلسفہ کہ نجی ملکیت نہ، اے غلط ایں نجی ملکیت، اے کہ استیں مردم فیکٹری بنائینا، او کرب پتی، ارب پتی، کرب پتی بنا اور مزدور مزدور بیانے، اے سسٹم ختم بہ بیتیں۔ آ گوشی کہ نجی ملکیت والا فلسفہ کہ مارکس داتا کہ اے ختم بہ بی، اسٹیٹ درائیں فیکٹریاں ذرائع پیداواراں وتی دستا بکن اور درستیں مردم کار بکناں، آیانا برابر و حساب کتاب آیانی ضرورت مطابق زر بداں و آیانی زند بگوازیناں۔ آ گوشی کہ بنیادی صورت ءَ اے چیلنج کناں اے آئیڈیا ءَ کہ انسان بنیادی صورت ءَ و لالچی و مفاد پرست و حساب کتابے۔ اینی ہاؤ، اے پروفیسر فوکویاما ءَ۔ دومی نیمگ ءَ ہما دور ءَ کہ سوویت یونین پرشتگ ءَ کمیونسٹانی پشکپتگیں کامریڈز کہ آیا اے آئیڈیا بائے نہ کو، آیاں گو نہ، اے بالکل ریجیکٹ ایں، اے پروفیسر فوکویاما ءِ فلسفہ، مارکس ءِ فلسفہ غلط نہیں کہ کلاس لیس سوسائٹی، آ 200 سال ساری ہما ماحول بیتا جرمنی، یورپ ءِ توکا کہ استحصال بیتا مزدورانی، قدر زاہد، آیانی محنت استحصال بیتا، لہذا اے الٹیمیٹ گول ہمے بیتا کہ ادا مزدور انقلاب بیارنتے اور آیاں آرتا و سجیں مشرقی یورپ ءِ توکا اتکا۔ اچھا، ما آیاں ہمے گوشت کہ اے آئیڈیا مرچی ہم دنیا ءِ توکا، آیاں ہمے گوشت کہ مرچی ہم دنیا ءِ توکا ملٹی نیشنل کمپنی ہستن کہ آ ترقی پذیر ملک وتی وامانی چنگلاں کتگ انت اور غریب، شاید اے لبرل ڈیموکریسی امریکہ ءِ واسطہ سک شر بہ بی، یورپ ءِ واسطہ سک شر بہ بی کہ آئی ءَ وتی مردماں آزادی داتا، آیانی معیار زندگی برز کتا، پر کیپٹا انکم بازیں، ہیومن ڈیولپمنٹ انڈیکیٹر سک باز برزا شتگاں، چا کمیونسٹ ملکانی دیما شتگاں، بلے دنیا ءِ واسطہ اے نظام شر نہیں۔ اے دومی اسکول آف تھاٹ ءَ کہ آ ہما کہ مارکسٹ و کامریڈ ہست اتاں، آ اے فلسفہ ءِ سرا اتاں، فوکویاما ءِ فلسفہ آیانا ریجیکٹ کتگا کہ نہ، اے وڑ نہ۔ مرچی ہم دنیا ءِ توکا غریب غریب تر بیانا اور اے کہ ہما بلینئر ہیں دنیا ءِ توکا، دنیا ءِ دولت لاتے مردمانی دستا ہیں۔ ڈاکٹر عزیز صاحب ہمے فکر و فلسفہ ءِ منوکا آخری وعدہ داں ما کہ ڈسکشن کتگا کہ ڈاکٹر نی دنیا بدل بیتا، نی وہ ایشیں کہ کامریڈ ہم شتگاں دومی نیمگا، این جی اوزاں روگا آیاں، اے لیفٹ سیاست ءَ یلہ کنگا آیاں۔ تو آ وتی اسٹک ءَ، آ وتی نظریہ و سوچ ءَ کہ نا، جب تک آئی ءَ چی ہمیشہ من یلہ یا رندے من اشتگی تیں کہ اے غریبی، امیری، طبقہ، اے حساب کتاب باں، اے ریلیونٹ ہے مارکس ءِ فلسفہ، سوشلزم ریلیونٹ ہے اور اے غلطی آ فلسفہ ءِ نہ بیتا، بلکہ ہما امپلیمنٹر کہ بیتگا سوویت یونین ءَ ہمائی نہ بیتگا۔ یعنی اے ڈیبیٹیبل گپے۔ ایشی سرا بحث بیت کت کن کہ چنچو حد تک مارکس ءِ فلسفہ صحیح بیتا، سوشلزم انسان ءِ بنی نوع انسان ءِ آخری منزل ہے یا نہ لبرل ڈیموکریسی ہے۔ اے وعدہ وا اپ ٹل ناؤ ما کہ اے گپا جنگا ایں، کٹ و ہمے گندگا کہ لبرل ڈیموکریسی ہے۔ اے ٹائم ءَ بظاہر ہمے کہ چائنا ہم فری مارکیٹ اکانومی کو، دگہ ہم فری مارکیٹ اکانومی کو، ٹھیک ہے نا، آ اے نیمگا درست شتا، آیانی کرا زر مر ات، کمو مڈل کلاس برزا ات۔ اب 70 کروڑ مردم گوستگیں 30 سالاں انسانی تاریخ ءِ توکا نے کہ چائنا ءَ کسے اپلفٹ کتا، غربت ءَ چی کشتا۔ سو اے چیز است۔ بل دومی نیمہ تو بچارے برازیل ءِ توکا پدا ہمیں لیفٹی کٹیتے انی۔ ٹھیک ہے نا؟ چلی ءَ پدا لیفٹی کٹی۔ سو لیٹن امریکہ ءِ توکا اے، یعنی مردم پدا گندگا چو رجوع کنگے ناما گے کے بی صاحب، لاتی چاگرد پدا رجوع کنگا ہما نیمگا کہ یار اے کیپیٹلزم ءَ انسان ءِ امیر و غریبی و امیر سک باز امیر بیانا غریب، ٹھیک ہے، انچو غریب نہ بیگے، بلے آ مسئلہ ہا۔ پر منی گوشگے مقصد اشی ڈاکٹر صاحبہ فوکویاما والا فلسفہ نہ مننے، آئی گو نا، ادے اے ریلیونٹ ہیں، مارکسزم اور سوشلزم اور لیفٹ سیاست انگا ریلیونٹ ہیں اور ایک کتا۔ من یاد ہیں، اچھا، اے خشکی موضوع چی کمو لائٹ نیمہ کایاں۔ ما ڈاکٹر صاحب ءِ کرا ملا موسی موڑا یک زمانگے ادا نشتگا، کلینکے است، شے علی ہم ہمدا نندوکا ہر وہدا گڑا فارغ بیتگتاں، ما کہ استیں شتیں کدی کدی لاتی سنگتاں گوں مجلس کو ڈاکٹر گوں۔ گڑا مو بازیں سرالانی سرا گپ بی، سیاست، تعلیم، چاگرد، ادب، حساب کتاب گپ بی۔ بازیں مسئلہ انی سرا ڈاکٹر گوں ڈیبیٹ کو، ما بازیں چیزیں در برت ڈاکٹر چی۔ منا یاد ہے، انچو یا روچی ما نشتگیں گپاں چی یار پارٹی باندا رویں پیشکانا و جیونی تیار بیتن۔ گڑا کوانیں گاڑی استا ڈاکٹر آ زمانگا، ما و سک وشتیں کہ بھئی زبردستیں ڈاکٹر ہمراہی رہیں چیا پیشکان جیونی۔ گڑا صبح سر ارلی ان the morning منا یاد ہے ڈاکٹر صاحب ات درو پک کتنتے، ما شتیں ادا چی جوس و ایرانی کیک و اے وڑیں حساب کتاب زرتے گاڑی ما کتے، ما شتیں۔ آ ٹائم روڈ شوڈ نیست، 90s ہے آخری ٹائم۔ اینی how. سو، من یاد ہے ما شتے پیشکانا، پدا روبار ما شتے، پدا جیونی۔ سو، ہر جاگہ یا ما یک چیزے نوٹس کو، سما کو کہ ڈاکٹر صاحبہ دو وڑیں مردماں گوں سک دیوان کو، ایشانی کرا نشت مجلسے کو، یکے کماشی مردم اتاں، آیاں گوں نشت مجلسے کو، آیانی جیڑہ، جنجال، حساب کتاب۔ دومی ماہیگیر ہم اگاں کسے نشتے، آئی گونا ہم نشت، باز ٹیما نشت، گپ رپ جا، یعنی مسئلہ مسائل جست۔ مارا آ دورا بگندے وش نہ بیتگ کہ ڈاکٹر رحیم منزل و جیونی ہے، تو ادا راہانی سرا ہرچ کوچگا نندے کماشانی گونا، ایشانی قصہ، زند، حساب کتاب، مسئلہ، حساب کتاب، ای کار ڈاکٹر کو، ما وت وٹنساں کہ سفرانی یک دو رندا ما شتگاں تو کتگی۔ او آئی ءَ چی ابید ہم تو گندے ادا گوادر ءِ توکا بیتہ ہم آئی ءَ یک اٹیچمنٹ، یک تعلقے ماہیگیراں گوں، یونس حسین ءِ عید میلہ ایں ہم ڈاکٹر گون ایں، جیوز ءِ کے بی فراق ءِ مجلس ءَ ہم ڈاکٹر گون ایں۔ مئے وڑیں مردمے کہ کمے دو لفظ زانتے ما کہ استیں، گوشیں مئے صاحب بن گیا جی، ما کجا کایاں فلانا فلانا جاگہ آں، بٹ ڈاکٹر واز مطلب ڈاؤن ٹو ارتھ، ہما انگریزی ءَ گوشنتے، بالکل ہمبل پرسنالٹی اور عقل، ہوش، علم، گپ رپ، اے درستیں چیزاں وتی جاگہ ہیں، بٹ آئی ءَ کدی بھی شو اپ نہ کو اور عام مردماں گوں وتی زندگی ول ناصر شریں انسان دوستی، بچے مزنیں، ما کالبانی توکا مردماں کہ فٹ کنیں، واقعی ڈاکٹر صاحب ادا فٹ بیت کت کن، ڈاکٹر صاحب نیشنلسٹ بیت کت کن، آئی نیشنلزم سیاست کتا، بٹ نیشنلزم بائسڈنس، تعصب ءَ چی درتکگیں نیشنلزم ءَ۔ ڈاکٹر آ وڑیں نیشنلسٹ نہ یا، آئی ءَ بلوچ ءِ درد پرا، بلوچ ءِ چاگرد ءِ گپ جا، بلے آئی ءَ وانگ و زانگ، فکر، گپ رپ، آئی ءَ سوچانی بدل کنگ ءِ گپ جا، مردمانی فکرانی بدل کنگ ءِ، ڈیبیٹ ءِ حق ءَ اوشی سیاست ہم تو کنے شعوری بہ بی نا۔ تو جہدے ہم بی، ترا تحریکے ہم گون بہ بی، عقل، ہوش، شعور، سوال، کریٹیکل تھنکنگ، اے ترا گون بہ بنگوں برو، تو خود تنقیدی بکنگوں وتی سرا روان کن دیما۔ ٹھیک ہے نا؟ سو ڈاکٹر اے وڑیں سوچی مردم۔ مئے چاگرد، وتی گپاں گونڈ داراں، مئے چاگرد روایتی چاگردے، اے وہدا ہم سوال ءِ ترا اجازت نہ داں، ڈیبیٹ ءِ اجازت نہ داں۔ من دومی ءِ سرا تنقید کناں، بٹ وتی خود تنقیدی، وتی پارٹی ءِ ما یک روچے گپ اتاں، ڈوگما ما بنائینتا، بت بنائینتگا، ما مقدس کتگاں وتی سیاسی لیڈر بھی، باقی لیڈر ہم چاگردی اور ہرچ وڑا ایشانی سرا گپ نہ بی۔ منی لیڈر ءِ سرا ہر یکی لنکوکا چست کن گڑا چی قابل گردن زنی ہے، آئی ءِ کہ استیں نا، آئی ءِ زندگ بیگ ءِ حق نہیں۔ سو ما عقیدت ءِ حد تک وتی کہ استیں سیاسی، ادبی شاعر و دگہ سماجی جہدکار اشاں ہمے کنیں۔ ما بت بنائینتگاں اشانی۔ ما درس ہیومن بینگ، انسان ایں۔ ما اے گپاں جنگ ءَ، منی گونا اے دیوان ءِ توکا ہزار مردم ڈس ایگری کت کن ایشانی سرا۔ آ دلیل انگو، آرگیومنٹ انگو اے کارا کت کن۔ من اگاں فری تھنکرے آں، اوپن مائنڈڈ مردمے آں، من لرننگ کناں، پدا سکاں، جہد کناں سکگے، گڑا ما ہر جاگہے کہ شریں دلیلے کئیت، منی وزنی ایں، آئی وزنی بھی دلیل، ما وتی گپا انلرن بکناں، نوکیں گپے بسکاں اور برواں۔ This is how the world made progress. ہمے وڑا دنیا دیما شتا۔ ہمے سوالاں، ہمے ڈیبیٹ، ہمے شعوری سیاستاں گوں دیما شتا۔ جذباتی، ایموشنل اٹیچمنٹ گوں لیڈراں یا چونائی ہرچ وڑے ٹائپ ءِ مئے شاعر و ادیباں گوں ہم کہ استیں، یا روچی کے بی صاحب قصہ کنگے، ہمے اٹیچمنٹ والہانہ اور جذباتی ایں۔ اے شاعر من پسند کناں، ایشی بارے کس دگہ ہچ گوشت نہ کن۔ گڑا تو مئے روایتی سیاستی چاگردے ادا جست، شعور، عقل، ہوش نے۔ ادا آہستہ آہستہ نی بدلی، گپ رپ، اے درستیں چیز آئے گئے ہم۔ نی ادا ڈاکٹر وڑیں پدا یک مردمے، منی ہیال ءَ ڈاکٹر کے بی صاحب وتی عہدا چی 50 سال ساری پیدا بیتا۔ منی وتی چی ہمیشہ ڈاکٹر فیمنسٹ، ما اگاں بگوشاں کالبانی توکا پدا مگوشاں بند کنگ شر نہ، اگاں بیتا، آئی وتی چک وانینتگاں، ٹھیک ہے نا، عملاً پیش داشتا، آ شریں کیریئرانی توکا آیاں، شریں ہیومن کیپیٹل بنائینتگاں، وتی چنچو لاتی کلومیٹر ریڈیس ءِ توکا مردم انفلوئنس کتگاں، آیانی سرا وانگ، زانگ، شعور، سیاسی شعور، سجیں چیز اے درس داتگاں۔ تو ایشی ءَ ہنگا ہم تئی سوسائٹی آ وڑا قبول شاید نہ کن۔ اے ڈیبیٹ ءِ کلچر ءَ، لیفٹ ءِ سیاست ءَ، آخر آئی سرا ڈیبیٹ بیت کت کن، جنینانی حق، ٹرانسجینڈرانی حق، چکانی حق، انسانی حق، ہیومن رائٹس، اے مزنیں گپ کہ ڈاکٹر صاحب ہمیشانی منوگر بیتا، ما و ایشانی سرا منی ہیالا مرچی ما اے دیوان ءَ اگاں یک پیغامے بزیراں برواں، ہمے بی ڈاکٹر فکر و فلسفہ ءَ اگاں ما بزیراں، چی ایں ڈاکٹر فکر و فلسفہ؟ اگاں انسان دوستی اے، چی ایں ہیومنزم، چی ایں؟ ٹھیک ہے نا؟ اگاں لیفٹ اے، لیفٹ اے کیا ونتگا کتاب چی ایں؟ اے مارکس کئے زی بیتگا اور 91 ءَ اے پرشتا، مرچی سوشل ڈیموکریٹ وترا کمیونسٹ گوشاں، لاتے نے لاتے انگا وتی کوانی جاگہ اوشتاتا۔ ادب، کتاب وانگ، بحث، ڈیبیٹ، حساب کتاب، اے سوسائٹی ءِ توکا ما اگاں ڈاکٹر صاحب ءَ خراج تحسین آئی ءِ خدمات ءَ پیش کنگ لوٹاں، منی ہیالا آ ہمے بھی شرتریں کہ ما ہر وہدا ہمے سیاسی ہرچی کہ چست و ایراں ایشانی سرا ڈیبیٹ بہ بی، خود تنقیدی بہ بی، نمبر 1 سوال چست کنگ بہ بی، شعوری سیاست کنگ بہ بی، بت بنائینگ مہ بی، چاہے ہر کسی پارٹی ءِ لیڈراں یا ادیباں یا سماجی جہدکاراں آیانی سرا تنقید، خود تنقیدی عمل بہ بیتیں اور وانگ زانگ و منی ہیالا ہما یک گپے جناں، اولمپک ءَ یک مشعلے گون ایں نا، آ کئیتیں دومی ءَ پاسان کنتے یا سیمی ءَ دنتے رو۔ ڈاکٹر صاحب ءَ انسانیت دوستی ءِ، روشنا پگری ءِ، تنقید و خود تنقیدی ءِ اور عوام دوستی ءِ، غریب دوستی ءِ فکر و فلسفہ مئے اد نندوکانی حوالے ءَ کتا، اے مشعل مارا گون ایں۔ مئے ذمہ داری ایشیں کہ ما و شما درا ہمیشاں سرپد بہ بیں، ہمے مزن مزنیں جارگن کہ ما ایشانی سرا واجہ کار نشتگاں، آیاں گپ جتا، ما گپ جتا، ما وت ایشانا سمجھگے کوشش بکنیں اور ہمے مشعل ءَ ڈاکٹر صاحب ءَ کہ مارا داتا، ما ایشی ءَ وتی آؤکیں پدریچ ءَ پاسان بکنیں، آئی ءِ دستا بدیں تاکہ ہمے فکر و فلسفہ زندگ بہ بی، جست زندگ بہ بی و انسان دوستی زندگ بہ بی۔ شمئے لک منت۔